غوثپور ڀرسان ٽي ڏينهن اڳ ڪچي جي دراني عمارت ٿاڻي جي حد جي علائقي جي ڳوٺ عظيم چاچڙ ڀرسان جاگيراڻي برادري جي ٻن ڌرين ۾ هلندڙ پراڻي خوني تڪرار تان ٿيل جهيڙي ۾ هٿياربندن جي فائرنگ ۾ مارجي ويل نوردين جاگيراڻي جي ڌر طرفان جنگڻ ٿاڻي تي داخل ڪرايل ايف I R ۾ Chachar برادري جي رئيس عرض محمد چاچڙ سميت ڪيترن ئي ماڻهن جا نالا ڏيڻ واري عمل خلاف چاچڙ برادري جي سوين ماڻهن ۽ سول سوسائٽي پاران انڊس هاء وي تي ڌرڻو هنيو ويو. ڌرڻي جي اڳواڻي رئيس علي گوهر، مير سردار سندراڻي، رئيس مينگل چاچڙ، رئيس ڀاڳيو مهر ۽ ٻيا ڪري رهيا هئا. ان موقعي تي ميڊيا آڏو دانهيندي چيو ته جهيڙو جاگيراڻي برادري جي ٻن ڌرين ۾ ٿيو ۽ ٻنهي ڌرين تي ڪيترائي ڪيس به داخل آهن. ٻنهي ڌرين پاران هڪ ٻئي مٿان جديد هٿيارن سان فائرنگ ڪري هڪ ٻئي جا ماڻهو ماريا، اسان جو ڪهڙو واسطو هيو جو ناحق اسان جو نالو ڪيس ۾ ڏنو ويو آهي، اسان ان عمل جي پرزور مذمت ڪيون ٿا ۽ ڊي I جي لاڙڪاڻو کان مطالبو ڪريون ٿا ته واقعي جي شفاف جاچ ڪرائي اسان سان انصاف ڪيو وڃي، ٻئي پاسي ڌرڻي سبب پنجاب کان سنڌ ڏي ايندڙ سوين گاڏيون بيهڻ سبب ڪيترن ئي مسافرن کي سخت تڪليفن سان منهن ڏيڻو پيو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news.